बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अब मैं बिला ताखीर दावत देता हूँ हमारे दरमियान कारी अब्दुल बासित मंशावी हफिज़हुल्लाह तशरीफ फरमाए हैं। मैं उनसे गुजारिश करता हूँ कि स्टेज पे आएँ और आज की इस अजीम महफिल का इख्तिताम तिलावत कुरान मजीद से किया जाए। हजरत हाफिज कारी अल मुकरी अब्दुल बासित मंशावी हफिज़हुल्लाह ताला। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। لقد صدق الله رسوله يا بالحق لتدخلن المسجد الحرام لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم
الذي أرسل رسوله بالهدى ودين الحق محمد رسول الله محمد رسول الله هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تريهم ركعا سجدا
فضلا من الله ورضوانا. سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع جزاء من ربك عطاء حسابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله استغفر الله. لا لا الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها إنا أنذرناكم عذابا
يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها لا إله إلا الله الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحي لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره بسم الله الرحمن الرحيم يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز ولا تزر وازرة وزر أخرى وإن تدع مثقلة إلى حملها لا يحمل منه شيء ولو كان ذا قربى إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت
بمسمع من في القبور إن أنت إلا نذير إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا وإن من أمة إلا خلا فيها نذير وإن يكذبوك فقد كذب الذين من قبلهم جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير ثم أخذت الذين كفروا فكيف كان نكير ألم تر أن الله أنزل من السماء ماء فأخرجنا به ثمرات مختلفا ألوانها ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب سود ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور صدق الله العظيم ماشاءاللہ جزاک اللہ خیر. یہ تھے قاری عبدالباسط منشاوی حفظہ اللہ تعالی. سرمایہ افتخار ہماری جماعت کا. اللہ تعالیٰ ان کے علم عمل میں قرات میں برکت عطا فرمائے. اب میں حضرت قاری صاحب سے گزارش کروں گا, فضیلت المدیر حضرت مولانا فیض الرحمان لکھوی صاحب سے گزارش کروں گا کہ ہمارے بعض طلبہ کے ہمارے کسی دوسرے بزرگوں کی طرف سے پروفیسر مزمل حسن شیخ صاحب کی طرف سے کچھ انعامات ہیں, تو آپ ذرا طلبوں کے درمیان یہ انعامات تقسیم کرتے ہیں. یہ شعبہ حفظ القرآن کے طالب علم ہیں عبدالحادی. میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ شیخ صاحب حفیظ الرحمان لکھوی صاحب اور ہمارے محترم بھائی عبدالباسط منشاوی صاحب سے اپنا تحفہ قبول فرما لیں. شعبہ حفظ القرآن کے طالب علم ہیں محمد احسان. وہ اپنا تحفہ یہاں سے وصول پا لیں. شعبہ حفظ القرآن کے طالب علم محمد انصر, اسی طرح سے محمد وقاص, محمد طلحہ, وہ اپنے اپنے تحفے یہاں سے آ کے وصول کر لیں. 3 کروڑ اہل حدیث اگر جاگ جائیں پہنچو تو حالات تبدیل ہو جائیں گے. اسی طرح عبداللہ جان, عباد الرحمن, ابو بکر باجوہ, ابو بکر کھوکھر, مدثر رفیق, عادل غفار, عبد الوحید, زید شاہ, عمر حبیب, یہ بھی آ کے اپنے تحفے شیخ صاحب سے وصول پا لیں. ایک ایسی زندگی آپ کا انتظار کر رہی ہے جس میں کوئی خطرہ نہیں, جس میں جب بھی موت آئی اللہ کی قسم ہم ہنستے مسکراتے ہوئے عامر حبیب, اس کے ساتھ ہی جامعہ کے آخری کلاس کے ارباز, چلو زید شاہ, چلو عبد الوحید, عادل غفار, ریاض احمد, بابر حمید, ماشاءاللہ جزاکم اللہ خیرہ, اکرمکم اللہ, بارک اللہ فیکم. اب مسک الختام پروگرام کے آخر میں
हमने बहुत ज़्यादा इंतज़ार किया कि मोहतरम सैयद सिब्तैन शाह नकवी साहब से रब्ता हो जाए, लेकिन किसी उज़र मजबूरी की वजह से रब्ता नहीं हो सका। मैं दुआ के लिए दरख्वास्त करूँगा मुदीर जामिया फ़ज़ीलत शेख मौलाना हफीज़ुर रहमान लखवी साहब उस स्टेज पे तशरीफ़ लाएँ और अल्लाह रब्बुल आलमीन से आज के प्रोग्राम की कामयाबी का शुक्रिया और अल्लाह ताला से दुआ करें। हमें बहुत से लोगों ने दुआ के लिए कहा भी है, तो अल्लाह रब्बुल आलमीन की दुआओं को कबूल फरमाए और अल्लाह ताला हम सब के लिए ज़रिया निजात बनाए और इस तरह के प्रोग्रामों को अल्लाह ताला बाइसे बरकत बनाए। बारकल्लाहु फीकुम, जज़ाकुमुल्लाह खैर। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। रब्बना ज़लमना अनफुसना वइन लम तग़फिर लना वतरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। रब्बना ज़लमना अनफुसना वइन लम तग़फिर लना वतरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। रब्बना ज़लमना अनफुसना वइन लम तग़फिर लना वतरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। अल्लाहुम्मा अहसिन आक़िबतना फ़िल उमूरि कुल्लिहा वअजिरना मिन ख़िज़्यि दुनिया व अज़ाबिल आख़िरह। अल्लाहुम्मा अहसिन आक़िबतना फ़िल उमूरि कुल्लिहा वअजिरना मिन ख़िज़्यि दुनिया व अज़ाबिल आख़िरह। अल्लाहुम्मा आतिना फ़िद दुनिया हसनतन व फ़िल आख़िरति हसनतन व क़िना अज़ाबन नार। बिस्मिल्लाह अल्लाहुम्मा अश्फिना बिशफ़ाइका वदाविना बिदवाइका वआफ़िना मिन जमीइ बलाइका वअग़निना बिफ़ज़लिका अम्मन सिवाक वस्रिफ़ अन्ना अज़ाक या हय्यु या क़य्यूम या ज़ल जलाल वल इकराम। बिस्मिल्लाह अल्लाहुम्मा अश्फिना बिशफ़ाइका वदाविना बिदवाइका वआफ़िना मिन जमीइ बलाइका वअग़निना बिफ़ज़लिका अम्मन सिवाक वस्रिफ़ अन्ना अज़ाक या हय्यु या क़य्यूम या ज़ल जलाल वल इकराम। बिस्मिल्लाह अल्लाहुम्मा अश्फिना बिशफ़ाइका वदाविना बिदवाइका वआफ़िना मिन जमीइ बलाइका वआफ़िना मिन जमीइ बलाइका वअग़निना बिफ़ज़लिका अम्मन सिवाक वस्रिफ़ अन्ना अज़ाक या हय्यु या क़य्यूम या ज़ल जलाल वल इकराम। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका अस्सिहहत वल आफ़ियत वल फ़राग़ वल ग़िना। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका अस्सिहहत वल आफ़ियत वल फ़राग़ वल ग़िना। अल्लाहुम्मा इन्ना नस्अलुका अस्सिहहत वल आफ़ियत वल फ़राग़ वल ग़िना ونسألك اليسر واليسار والمعافاة في الدنيا والآخرة ونسألك اليسر واليسار والمعافاة في الدنيا والآخرة ونسألك تيسير كل يسير فإن تيسير كل يسير عليك يسير ونسألك اليسر واليسار والمعافاة في الدنيا والآخرة. اللهم إنا نسألك مما عندك اللهم إنا نسألك مما عندك
اللهم إنا نسألك مما عندك فافض علينا من فضلك وانشر علينا من رحمتك وأنزل علينا من بركاتك يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اے اللہ جتنے لوگ بھائی بیمار ہیں ان سب کو شفا نصیب فرما اللہ جتنے بھی بیمار ہیں ان کو سب کو شفا نصیب فرما یا اللہ مقروضوں کے قرض چکا دے بیماری کو اللہ مریضوں کو صحت عطا فرما دے یا اللہ ہمیں شریروں کی شرار سے محفوظ فرما حاسدوں کے حسد سے محفوظ فرما یا اللہ ہمارا اس اجتماع میں بیٹھنا قبول فرما یا اللہ ہمارا اس اجتماع میں بیٹھنا قبول فرما جو بھائی باہر سے یہاں تشریف لائیں یا اللہ ان کا آنا پھر ان کا جانا قبول فرما یا اللہ ہمیں اس اجتماع کی برکت نصیب فرما یا اللہ ہمیں اس اجتماع کی برکت نصیب فرما یا اللہ ہمیں اس اجتماع کی برکت نصیب فرما اللہم آتنا من لدنک رحمتا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا اللهم اذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما یا اللہ ہم بیمار ہیں ہمیں صحت عطا فرما اللہ ہم کمزور ہیں ہمیں قوت عطا فرما یا اللہ ہم کمزور ہیں ہمیں قوت نصیب فرما ہم ذلیل ہیں ہمیں اللہ عزت نصیب فرما اللہ ہم ذلیل ہیں ہمیں عزت نصیب فرما یا اللہ ہم ذلیل ہیں ہمیں عزت نصیب فرما یا اللہ ہمیں اپنا ڈر اپنا خوف نصیب فرما یا اللہ جامع ابن تیمیہ کو قیامت تک جاری ساری فرما یا اللہ جامع ابن تیمیہ کو قیامت تک جاری ساری فرما یا اللہ جامع ابن تیمیہ میں پڑھنے پڑھانے والے پر ہمیشہ اپنی رحمتیں برکتیں نازل فرما یا اللہ میرا گھر جو اس گھر کی نگرانی کے لیے میں نے بنایا ہے یا اللہ میرے گھر والوں پر اپنی برکتیں نازل فرما اپنی رحمتیں نازل فرما اپنا فضل نازل فرما یا اللہ یہ سارے گھرانے یہ گھر یہ جامعہ اس میں پڑھنے پڑھانے والے قیامت تک اللہ ان پر اپنی رحمتیں نازل فرما یا اللہ جامع ابن تیمیہ میں پڑھنے پڑھانے والے ان پر اپنی رحمتیں نازل فرما یا اللہ ان اچھی خلاقی نصیب فرما اچھی سواری نصیب فرما یا اللہ اچھی پوشاکی نصیب فرما یا اللہ ان کی دنیا آخرت کی زندگی آسان بنا دے یا اللہ ان کی دنیا آخرت کی زندگی آسان فرما دینا یا اللہ ہماری زندگی آسان فرما دے ہمارے اعمال کو قبول فرما ہمارے اعمال کو قبول فرما ہماری زندگی پر سکون بنا دے یا اللہ ہماری زندگی پر سکون بنا دے یا اللہ ہمیں پر سکون زندگی نصیب فرما یا اللہ ہم پر ہمہ وقت اپنی فضل کی بارش فرما یا حنان یا منان نفعنا منک بنفعت خیر تغنینا بها من سواک یا حنان یا منان نفعنا منک بنفعت خیر تغنینا بها من سواک یا حنان یا منان نفعنا منک بنفعت خیر تغنینا بها من سواک یا غنی فوق کل غنی یا غنی فوق کل غنی یا غنی فوق کل غنی یا مغنی یا مغنی یا مغنی اغننا بغناک عن كل من سواك اغننا بغناک عن كل من سواك اغننا بغناک عن كل غني سواك اغننا بغناک عن كل غني سواك وصلى الله تعالى على نبي محمد وعلى آله وصحبه وسلم